ٺيڪ آ ٺيڪ آ مان نوڪر کي چوان ٿو. او نوڪر سرو. جي وڏيرا هارون ڀرون. اڙي هيڏي جي هڪڙي پاسي کان ڊم آهين ته ٻي سائيڊ کان ڏسندو ڪر نه. ٻڌ اهو ڳوٺ جي خبر چار ڏي. سائين خبرون چارون خير جون ناهن. ڇا ٿيو آ؟ وري ڪا وئي ڇا ڳوٺ مان پيار جو پرڻو ڪري؟ وڏيرا اسان جي ڳوٺ مان ڪا به ڪونه وئي آ. ٻاهرين ملڪ مان اسان جي ڳوٺ ۾ پيار جو پرڻو ڪرڻ آئي آ. ها بس اهو فيس بڪ سوشل ميڊيا ڪٿي ڪم جي به آهي ڪٿي وري خراب ڪم به ڪري ٿي. پر ٻڌ پيار جو پرڻو ڪرڻ اسان جي ڳوٺ ۾ ڪا آمريڪا مان مائي آئي آهي ڇا؟ بابا اسان جي ڳوٺ ۾ نه ڪراچي ۾ هڪڙو ڇوڪرو آن لائين ذريعي ڌنڌو ڪندو هو. آن لائين ڌنڌو معنيٰ هتان جون مايون هتي ۽ هتان جون مايون اتي وڪڻندو هو ڇا؟ بابا مايون نه وڪڻندو هو. هو روزانو استعمال ٿيندڙ شين جو آن لائين ذريعي ڪاروبار ڪندو هو. اها ته سٺي ڳالهه آ، ان ۾ خراب خبر ڪهڙي آ؟ سمجهي نه سمجهي؟ ڇا سمجهي؟ سمجهيم سمجهيم پر اڳتي ته ٻڌو. ها ٻڌاء. ان آن لائين ڪاروبار ڪندڙ ڪراچي جي ڇوڪري سان آمريڪائي ڇوڪري ڪاروبار جي ڏي وٺ ڪندي هئي پوء. پوء ڇا ٿيو؟ پوء اڳتي هلندي هلندي آمريڪائي جيڪي ڇوڪري آهي نه ڪراچي واري ڇوڪري سان عشق ٿي ويو ۽ وڏيرا ڇوڪرو به هن کي صفا مست ٿي ويو مست. نه وڏيرا موبائل ۾ فوٽو موجود آ ڏيکاريندوسانء نه هتان رڙيون ڪري بانبڙا پائي ڀڄي ويندين. آمريڪا مان مم آئي آ ڇا اسان جي ملڪ ۾؟ وڏيرا ائين سمجهه مم جي ذري گهٽ ڀيڻ آ. اڙي پوء ٿيو ڇا؟ اڳتي به ٻڌاء نه. اڳتي ڳالهه اها آهي جنهن ڇوڪري سان آمريڪائي مائي پيار ڪيو هو نه اهو ڇوڪرو گهر جي ڀاتين سميت گهر ڇڏي الائي ڪاڏي ڀڄي ويو آ ڀا. گهر ڇڏي گم ٿي ويو ڇوڪرو؟ ڇو؟ اصل ۾ موبائل ۾ مائي اهڙي سهڻي سيفتي سيپڪڙي جو ڇورو صفا ان تي مري پيو پر جڏهن. پر ڇا؟ موبائل ۾ هڪڙي پيا ڏيکارينس سامهون وري ٻي آيس ڇا؟ ها وڏيرا موبائل ۾ ان کي بوڪي ڏيکارين هتي جنهن مهل ڪراچي ۾ آئي ته بابتو نڪري پيو. معنيٰ آن لائين اهو به ڪو ڌنڌو هو ڇا؟ هيو ته الائي ڇا بابا پر ڪراچي ۾ مائي ڪم ڪٽلي ڪري ڇڏيو. وڃي ڇوڪري جي در تي پورو پاچڪو سنگريٽن جو وٺي ويهي رهي. معنيٰ ته هڪڙو ٻوٿ چڱو ڪونه ٻيو وري اگهه ۾ اضافو. ها وڏيرا اسان جي سرڪار هيڏانهن هوڏانهن ڪري دنبي رن کي ڇوڪري جي گهر کان ٻاهر ڪڍي ڇڏيو. پوء هاڻ آمريڪا واپس وئي يا هتي آ؟ واپس آمريڪا اسان جي سرڪار موڪليس پر سورن سان اسان کي وڏو نقصان ڏئي وئي وڏيرا. ڪهڙو نقصان؟ رات جو روڊ تي جهنگ جو خيال ڪندي ڇا؟ نه سرڪار، چون ٿا سنگريٽن جي سخت مولائڻ هئي ته 22537 سنگريٽ پي پوء پاڪستان ڇڏيو هئائين. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.